Salam alaikum. Bonjour à tout le monde. Inch'Allah, اليوم, on va faire une vidéo comment remplir les formulaires d'immigration pour la demande de permis d'études au Canada. Tout d'abord, on va voir quels sont ces formulaires. نبداو نشوفوا كيف نعمروا هاد le formulaire. بسم الله. Donc, أول حاجة خاوتي. Voilà. أول حاجة هي ال EUC. C'est quoi le EUC؟ EUC هو c'est un code ولا numéro تاع دوموند تاع برمي ديتود قديم، زعما عطاوك فيه الريفو. لا عندك ريفو من قبل تحط لهنا النيميرو تاع ال EUC هذا. دونك هادي je veux être servi en français، احنا نختارو اللغة الفرنسية. لهنا تكتب اسمك. par exemple نختارو كريمي. سي لو نون، هذا اللقب. لهنا نختارو الاسم. par exemple محمد أمين. لهنا واش تقول لا question: avez-vous déjà utilisé un autre nom؟ donc pseudonyme etc. نديرو حنا non. لهنا le sexe تاعك سي soit masculin soit féminin. لهنا تكتب لا date de naissance تاعك، نختارو n'importe quelle date de naissance. par exemple voilà. هنا تكتب انت لا date de naissance تاعك exact. donc la ville، هنا تكتب la ville وين تسكن. par exemple أنا نحط عنابة. voilà. le pays territoire donc Algérie. اللي من المغرب يحط المغرب، اللي من تونس يحط تونس. donc لهنا la citoyenneté Algérie. je choisis l'Algérie. donc لهنا le pays de territoire l'Algérie. statut citoyen bien sûr مش نحن résident permanent en Algérie non. donc citoyen algérien. donc هادي ما تعبيهاش هادي. par exemple انت ساكن في بي واحد اخرى ماشي الالجيري، تحطها باغ اكزومبل للروس. باغ اكزومبل كاين اللي في فرنسا حبوا يروحوا لكندا يختاروا فرنسا باسكو البي التيريتوار هادي. ولهنا تعبي من وقتها لوقتها، كنتي من باغ اكزومبل رحتي في 2013 حتى لدرك 2020. دونك لهنا intérieur au cours de 5 dernières années. هنا pays ou territoire de résidence intérieure au cours de 5 dernières années. Avez-vous vécu dans un pays territoire autre de celle de la citoyenneté؟ donc لهنا إذا رحتي لبلدان واحد أخرين، فهمتاني؟ باغ اكزومبل انتاك في فرنسا دركا ورحتي من قبل لبلدان واحد أخرين، باغ اكزومبل رحتي للروس ورحتي وسي ورحتي وسي باغ اكزومبل للترك، درتي فيهم لا ريزيدونس قعدتي فيهم، حنا نديرو نو. donc pays ou territoire où vous effectuez la demande même que votre pays ou territoire de résidence actuelle. donc اللي في الألجيري وعايش درك في الألجيري يدير وي لهنا. maintenant donc la prochaine question c'est l'état matrimonial actuel. votre état matrimonial actuel, soit célibataire soit marié soit. donc le célibataire يختار célibataire، اللي marié يختار marié etc etc. voilà. donc si vous êtes marié ou vivez en union de fait, fournissez la date à laquelle vous êtes marié. donc si vous êtes marié, tu dois mentionner la date de mariage ici. ولهنا تكتب le nom de famille تاع votre conjoint
ou le nom, ou le prénom à votre conjoint aussi. Donc, là, question. اللي وراها واش تقول avez-vous déjà été marié ou en union de fait دونك كيما قلنا اللي ماريي يكليكي ماريي اللي ماهوش ماريي يدير نو نروحو لا لونغ درك لا لونغ ماترنال دونك لي arabe يدير arabe ولي كابيل يدير كابيل دونك ici pouvez-vous communiquer en français ou en anglais دونك لهنا إذا تعرف لونجلي دير اونجلي إذا أنت تعرف communiquer en français دير en français إذا تعرف لي دو لونغ دير لي دو لونغ وأنها دونك هنا يقولك dans quelle langue êtes-vous le plus à l'aise donc généralement les Algériens sont plus à l'aise avec la langue française avez-vous fait évaluer votre compétence en français ou en anglais par un organisme d'évaluation approuvé par exemple أنا اللي دار التوفل ولا اللي دار السياف من قبل يكليكي لهنا وي اللي ما دارش يكليكي نو وهذه مش مهمة خاوتي يعني دير نو ولا وي سي لا ما يعني مش مهم ما تأثرش ياسر لهنا باسبور دونك خاوتي لهنا تكتب النيميرو دو باسبور تاعك راك تلقاه من الفوق ادروات دونك لو باسبور تلقاه النيميرو من الفوق ادروات تلقاه رقم جواز السفر في الباسبور الجيريان دونك لهنا في او تيريتوار دو ديليفرونس لهنا اذا كان الباسبور تاعك الجيريان تكتب الجيري فوالا دي زد باردون الجيري فوالا نديرو النيمرو عني باغ اكزومبل هنا دات دو ديليفرونس وقتاه ندير الباسبور تاعك باغ اكزومبل انا ندير في ان اكزومبل برك 11 08 date d'expiration donc 2028 الكيستيون الموالية وش يقول لك خوتي pour ce voyage utilisez-vous un passeport délivré par le ministère des Affaires étrangères à Taïwan dans le cadre donc هادي ما تهمناش نديرو نو دونك شتي كي قلنا لها من هنا دي الجيريان هادي انيلاو الكيستيون هادي اوتوماتيكمون دونك زادو انيلاو الكيستيون هادي اوتوماتيكمون pour ce voyage utilisez-vous un passeport national israélien donc هذا aussi انيلاوه pièce d'identité nationale avez-vous une pièce d'identité nationale bien sûr دير وي لهنا تكتب نيميرو تاع لا كارت ديدونتيتي ناسيونال تاعك ندير النيميرو كالكونك هنا هنا بي او تيريتوار دو ديليفرونس الجيري اللي من الجيري يدير الجيري اللي من المغرب يدير المغرب فوالا هنا تكتب وقتها ندارت لا دات دو ديليفرونس باغ اكزومبل 2017 avez-vous le statut de résident permanent en règle des États-Unis et avez-vous votre certificat d'inscription au registre des étrangers donc non il est à la carte verte green card دونك لهنا تكتب لادريس تاعك خاوتي لهنا نيميرو دابارتمون باغ اكزومبل 528 نيميرو دو رو باغ اكزومبل 12 لهنا نون دو رو تكتب لهنا لادريس تاعك سيتي سوناتراك
دونك خاوتي لهنا تكتبوا لادريس تاعكم اكزاكت، هنا تكتبوا لا فيل. وزيد ننبهكم الحاجة خاوتي، لهنا وين تلقاو هذه النجمة معناتها هاد لاكاز لازم تعبيوها، هادوما لي كاز تقدروا تنيوريهم ما تعبيوهمش. لهنا وين تلقى النجمة سي اوبليغاتوار. هنا بي بوستال، تكتب الكود بوستال تاع الولاية تاعك، عندنا باسي 23000. دونك لهنا ادريس دو دوميسيل ايدونتيك ا لادريس بوستال، دير وي. دونك لهنا تكتب نيميرو تليفون، دير اوتر. هنا تيب سي سيلولار بي دونك 213. ولا تكتب النيميرو خاوتي، نيميرو هكاك برك نتوما ديرو النيميرو اكزاكت تاعكم. اوتر نيميرو هادي سي با اوبليغاتوار، مش لازم هادي. هنا تكتب لادريس الكترونيك تاعك. دونك نروحو الكيستيون سويفونت خاوتي. détail des études prévues au Canada، يعني واش رايحين تقراو في كندا، لو نون تاع l'université ou bien تاع l'institut اللي حتقراو فيه etc etc. Donc j'ai été accepté à l'institution l'enseignement suivant. Donc لهنا تكتب لو نون تاع l'université اللي حتقرا فيها. Donc niveau d'études، donc niveau d'études هنا يميتريز يدير ميتريز. دونك لي باك يدير باك، انا ندير ميتريز باغ اكزومبل. لهنا مون دومين ديتود سوغا، هنا تكتب لو دومين اللي حتقرا فيه. دونك باغ اكزومبل انا نخير واش يختاروا لي زالجيريان ياسر انفورماتيك باغ اكزومبل. جو في شوازير لانفورماتيك، دونك نختار انفورماتيك. دونك بروفينس اللي حتقرا فيها كيباك، فيلاج شيكوتيمي. دونك اللي في تروا ريفيار يختار فيلاج تروا ريفيار اكسيتيرا اكسيتيرا. هنا تكتب لادريس تاع اليونيفرسيتي تاعك، لادريس راك تلقاه يونيفرسيتي. دونك طابي في جوجل باش تخرج لادريس تاع اليونيفرسيتي تاعك. دو كيبيك اشيكوتيمي، تلقاها بعد في من هنا ها فوالا. تهز كوبي، كوبي ترجع للبي دي اف دير كولي فوالا. دونك لهنا numéro d'enseignement de l'établissement d'enseignement désigné. نجي numéro فوالا désigné. تجي لهنا خاوتي
باش تخرج لو نيميرو هذاك. أول حاجة تخير لا بروفانس كيباك، هنا تكتب شيكوتيمي. فوالا Université du Québec à Chicoutimi. فوالا دونك لهنا تكتب لا ديوري اللي حتقرا فيها. par exemple maîtrise c'est 12 ans. نديرو par exemple 2020. نديرو تاع لا سيسيون دو طون donc 09 05 2022 09 05. Pour baccalauréat c'est 3 ans. Voilà. هنا le coût تاع les études تاعك. لهنا frais de scolarité par exemple 15 800 $. هنا logement et repas تاع un an. donc ديرها généralement entre 13 000 et 16 000 $. donc نديرو هنا par exemple 15 000 $. autre ديرها 4 000 5 000 $. voilà. donc لهنا question ملاحة fonds disponible pour mon séjour au Canada. donc لهنا يرجع الدوسي فينانسيير تاعك خاوتي. هذه اللي غلطت هذه لهنا، وهذه مون نيميرو ديتيديون خاوتي. هذه كم تجبدوها من لادميسيون تاع الجامعة جينيرالمون. كم تلقاوها باغ اكزومبل واحد اسمه باغ اكزومبل انا درت كريمية، تجي هكا ويحطوا بعديك لا دات نيسونس تاعك، ويحطوا الشهر اللي غلق فيه ويحطوا النهار، هذيك يزيدوا النيمرو. المهم راكم تلقاوها في لادميسيون خاوتي هذه نيميرو ديتيديون، وهي مش مهمة حتى كون ما تقدروش تخرجوها مش مهمة. انتم ديروا باغ اكزومبل فوند نديرو باغ اكزومبل 40 000 $. انتم ما ديروش هكاك برك، ديروا حسب الدوسي فينونسيير تاعكم اللي حتدفعوا في البرمي ديتود، باسكو هما يقراو انا كتبتي 40 000 $. يرجعوا للدوسي فينونسيير تاعك كونفيرمي واسكو صح عندك 40 000 $. دونك لهنا mes dépenses au Canada seront défrayées par لهنا je préfère ديرو autre، ديرو moi-même et ma famille. دونك كل واحد ولو كا تاعو خاوتي، كل واحد ولو كا تاعو. دونك خاوتي لهنا avez-vous reçu une éducation postsecondaire y compris l'université de collège etc. دونك دير وي لهنا خاوتي. دونك لهنا خاوتي تحطوا وقتها دخلتوا للجامعة لهنا باغ اكزومبل 2013، لهنا تحطوا وقتها دخلتوا للجامعة، ولهنا حتى نوا حبستو، واللي يهزوا الماستر تاعهم يحطوا حتى نوا حبسوا. وبار اكزومبل واحد مازال ما راهو مازال في الجامعة يحطنا ميم دات. باغ اكزومبل العام هذا ونبدا في الجامعة يحط 2019 لهنا ويحط 2020 تاع كونكور مازال يقرا في الجامعة. مي واحد هز الدبلوم تاعو سي بون كيما قلت لكم لهنا تحطوا من وقتها بديتو حتى فضيتو. دونك فيلاج فيل النبا في او تيريتوار الجيري. امبلوا دونك باغ اكزومبل واحد درك راهو خدام درك خاوتي يحط وقته بدا يخدم باغ اكزومبل من 2019 باغ اكزومبل من 2017 لو موا 02 لهنا لو نو تاع الخدمة تاعو لاكتيفيتي لا بروفيسيون اكتويال، هنا اسم تاع لونتربريز ولا لو نو دو ليتابليسمون، حتى نواه اكزومبل مادامك تخدم للدرك زيد تقول لهم حتى 2020 بلي ياك مازلتي اونكور. فهمتوني خاوتي؟ دركا باغ اكزومبل واحد ماهوش خدام، واحد ماهوش خدام لهنا يعبي لاضات لهنا يكتب 2020 لهنا يكتب غير اس او برك.
خلاها اس او. لهنا وسي يزيد يكتب اس او برك. هنا دير عنابة، دير لافيل تاعك باش ما ينديكيولكش ليرار من بعد، باش ما ينديكيلكش ليرار. دونك لهنا دير الجيري. فوالا. دركا كيستيون اللي وراها. Au cours des 2 dernières années, avez-vous ou un membre de votre famille eu la tuberculose ou a été en contact à l'étroit. Donc لهنا ديروا قد يقول لكم على المرض هذاك ديروا نو. trouble physique اكسيتيرا ديروا نو. enfin حتى لا عندكم tuberculose ديروا لهم نو خاوتي. Donc êtes-vous resté au Canada après l'expiration de votre statut? Avez fréquenté l'école sans permis d'études au Canada? Avez travaillé sans permis de travail au Canada? دونك لهنا هادي مهمة جدا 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 خاوتي. شوف واش يقول لكم. Êtes-vous resté au Canada après l'expiration de votre statut? قاعد يقول لك باللي بعد ما تكمل قرايتك اسكو راح تبقى انت في كندا. هنا دير له نو ديريكتومون. Donc vous a-t-on déjà refusé un visa ou un permis, interdit l'entrée ou demandé de quitter le Canada ou tous autres pays ou territoires? Dire non. Avez-vous déjà fait une demande pour entrer ou demeurer au Canada? Dire non. Avez-vous déjà commis, été arrêté, accusé ou reconnu coupable d'une infraction pénale quelconque dans un pays territoire? Dire non. Donc, elle dit les repris de justice, etc. Dire non directement. Avez-vous fait partie d'une armée, d'une milice, etc. Donc لهنا اللي يعقب السيرفيس ناسيونال تاعو خاوتي يدير وي ويكتب لهم لهنا واش من نيكول، واش من عام عقب السيرفيس تاعو، واش من عام خرج. دونك اللي ما عقبش السيرفيس ناسيونال يدير نو. Êtes-vous ou avez-vous déjà été membre ou affilié d'un parti politique? لهنا دير non directement. Même si vous êtes parti d'un parti politique, faut bien mettre non ici. Avez-vous été témoin de mauvais traitements infligés? Dire non لهنا. Donc لهنا dire oui. Avez-vous accepté que le 6 ou un organisme mandaté par le 6 communique avec vous dans l'avenir? Donc dire oui, bien sûr. Donc le 6 c'est le citoyenneté et l'immigration de Canada. دونك وصلنا لهنا للخطوة المهمة اللي هي تاع لا سيناتور. دونك خاوتي دوك نفهمكم فيه أمر مهم جدا. دونك لهنا ديرو 2020 تكتبوا لا دات. ولا دات لهنا وقتها عبيتو هاد لو فورميلار. دونك خاوتي لهنا أمر مهم جدا بور لي جون اللي حيديبوزيو لو دوسي تاعهم اون بابي. لهنا لازم تمبريميوها هادي وتسينيوها. مي بور لي جون اللي حيدفعو الدوسي تاعهم اون ليني ما كان لا سيناتور لا والو، ما كانش سيناتور. جوست هنا تكليكيو فاليدي. La validation a été complète avec succès. dire OK. دونك لهنا دوك يخرج لكم واحد الكود بار خاوتي. فوالا هذا هو الكود بار تاعك. بعد لا فاليداسيون خاوتي لازم تكليكيو اونريجستري وتكليكيو رومبلاسي. وي لازم لونجسترمون سينو هذيك اللي درتوها كامله تروح خاوتي. لازم تونجستري. وي دونك فاليداسيون
عبينا الفورميلار كيما شفتوا خاوتي très facile. Donc درك نشوفوا comment remplir l'autre formulaire, le deuxième formulaire. C'est très facile à remplir. Vous allez voir. Donc, indiquez si vous êtes le demandeur principal, l'époux, le conjoint de fille ou l'enfant à charger, âgé. Donc, là, إذا نتوما اللي حتعبيو ديروا c'est moi le demandeur principal. لهنا تكتب le nom complet تاعك كيما عبيناه في le premier formulaire. هنا قلنا la date de naissance تاعك. هنا ال EUC هذاك كيما حكينا عليه في الفورميلار الأول هو سيت ان كود تاع ان ريفو تاع ان اكس ريفو. دونك جيست لهنا باش نوليهكم خاوتي شغل هنا قالك indiquer si vous êtes le demandeur principal ou bien l'époux ou le conjoint de fait ou l'enfant à charger âgé de 18 ans au plus du demandeur principal. دونك لهنا انت لو دوموندير برينسيبال هادي تندار باغ اكزومبل ل باغ اكزومبل واحد راه ولدهم في كندا وحاب يدير بيرمي دو ترافاي للزوجة تاعو ولا العكس. هادي لهنا تكليكي لهنا تعبي. دونك لهنا لو سيرفيس ميليتير كيما قلت لكم خاوتي قبيله اللي دار السيرفيس ميليتير لهنا يدير وي ويعبي وقته بدا ووقته فض ولهنا لوندروا الاسم باغ اكزومبل في الحراش ولا في الصيف المهم تكتب اسم المدينة والبلاصة تاعها. هنا لا بروفانس ولهنا تكتب بي بيان سور سي l'Algérie. Donc la plupart des cas en Algérie c'est non. Donc avez-vous été témoin de mauvais traitements infligés à des prisonniers, des civils d'actes لهنا دير non directement خاوتي. Appartenance ou affiliation à des organisations. Êtes-vous ou avez-vous été déjà membre ou affilié d'un parti politique. Donc وين تسمع كلمة politique دير non. charge publique. Donc لهنا باسكو عواه خاوتي يقول لك هذا وجاي يدير لازيل هذا مش وجاي يقرا راه باسكو بوليتيك يقول لك هذا جاي يدير اللجوء. Donc charge publique officielle. Avez-vous déjà occupé une charge publique telle que fonctionnaire, juge, policier, maire, député, administrateur à l'hôpital. Donc لهنا إذا كنتي si vous avez déjà occupé يعني خدمة من الخدم هذوما دير وي وتكتب من وقتها حتى وقتها لو بيي وانا بلاصة اكسيتيرا اكسيتيرا. دونك حنا في لو كا تاعنا نديرو نو. دونك voyage précédente depuis l'âge de 18 ans au cours de 5 dernières années. Selon la plus récente, avez-vous voyagé vers un pays ou territoire autre que le pays de votre nationalité ou votre pays de résidence actuelle. دونك لهنا خاوتي إذا زرتوا بلدان من قبل فور اكزومبل حتى رحتوا لتونس تكتبوها لهم لهنا وي من القداه لقداه واش من بيي فهمتوني لوندروا بيت دو فواياج باغ اكزومبل توريزم اكسيتيرا اكسيتيرا. اللي راح لفرنسا يدير فرنسا اللي راح الامريكان يدير امريكان اللي راح اكسيتيرا اكسيتيرا. نديرو فاليدي من بعد. La validation a été complétée avec succès. Dire OK. نخرجوا. وي. نسيت باش ننبهكم أمر مهم جدا خاوتي
وهو حفظ الملف بعد الانتهاء من تعبئته. لازم تحفظ الملف. Donc, voulez-vous le remplacer? Donc, remplacer avec le vide par le nouveau. Dire oui. Donc, درك خاوتي نشوفوا le dernier formulaire. Voilà. لهنا type de demande étudiant. Donc, type de demande c'est étudiant. لهنا واش قال لك لهنا خاوتي؟ Donnez tous les noms en français et dans votre langue maternelle, c'est-à-dire en caractère arabe. Voilà. Incluez, donc incluez tous les membres de la famille, même s'ils ne vous accompagnent pas. Donc لهنا تكتب le nom تاعك كريمي محمد أمين وتزيد تكتبه en arabe. Voilà, état civil célibataire. Voilà. هنا تكتب لا دات نيسونس كيما درناها قبيلة. 93. Pays de naissance, par exemple, Algérie. هنا تكتب l'adresse كيما l'adresse اللي كتبناها قبيلة. سيتي سوناتراك 28 عن وست. هنا تكتب l'adresse تاعك exact انت. Profession actuelle. Donc son objet اللي يخدم هو يكتب الخدمة تاعو وش هي. Donc لهنا époux ou conjoint de fait. دونك لهنا اللي مزوز راهو يعبي هاد لاكاز هادي كاملة، اللي مش مزوز راهو ما يعبيهاش خاوتي. لهنا اسم لامير تاعك دونك ماريي. لهنا تكتب اسمها par exemple n'importe c'est très important خاوتي. نوشات سميها. دونك لهنا تكتب لا دات نيسونس تاعها 1900. هنا تكتب l'adresse. Profession actuelle, par exemple, retraité. هنا vous accompagnera au Canada, oui ou non. Dire non. هذيك تزيد تعبي تاع votre père. Par exemple, كريم سمير date naissance تاعو par exemple.
pays de résidence Algérie. الأدراس لهنا. كاينة حاجة خاوتي لي الوالدة تاعو متوفية لهنا يكتب باللي راهي متوفية خاوتي، يكتب باللي راهي متوفية. profession actuelle par exemple comptable par exemple. Elle vous accompagnera au Canada نديرو non. Donc section B elle dit section B enfant donnez les noms de les noms de tous vos fils et toutes vos filles y compris le nom de tous les enfants adoptés. دونك لهنا اللي متزوج خاوتي هادي اللي متزوج يكتب لو نون تاع الولاد تاعو كل هنايا ساهلة خاوتي باه تعبيوها. دونك هادية تاع لي فرير اي سور سي لا ميم شوز خاوتي. vous accompagnera au Canada ديرو نو ديما لهنا تكتبوا لو نون تاع الأخ تاعكم ولا الأخت تاعكم. لهنا سيليباتير ولا ديفورسي ولا ماريي تعبيوها فوف. دونك لهنا lien de parenté voire nom de. دونك لهنا lien هادي معناتها فرير سور فهمتوني خاوتي. دات نيسونس لهنايا لهنا بي دو نيسونس هنا الجيري. ولهنا لادريس اكتويل باغ اكزومبل خوك مزوز تكتب لادريس تاع خوك ما تزيدش تكتب لادريس تاعك نتا هادي. دونك دير اون نوفيل ادريس هي وين يسكن خوك درك وتكتب بروفيسيون اكتويل تاعو. ولهنا vous accompagnera au Canada قلت لكم ديروا نو. هذا ما كان هنا تكتبوا لا دات تاع اليوم اللي عبيتو فيه لو فورميلار 2020 نبداو ديما بلاني le mois février 14. Donc pour la signature كيما قلت لكم خير pour les gens qui vont déposer leur dossier en version papier ils doivent imprimer les formulaires ويسينيوهم لهنا. Mais pour les gens qui vont déposer leur dossier en ligne donc la signature ما ديروهاش juste كليكيو لهنا enregistrer ديما كل ما تكملوا تكليكيو enregistrer وتسوفغارديوه. Oui on a terminé خاوتي.